فرمودم آماده است. آماده است جناب. عالی. همه در همین جای. تنها تو نیستی ایازی بدبخت. درو کشو، صحبت میکنیم. کشو نرو ایاز، نرو. گل فرهاد، فرهاد، ایاز کجاست؟ دادرم کجاست؟ گذارید زودتر، زود باشید. جناب، همه جایهایشان را اشغال کردن. ما آماده ایم. بسیار خوب. شاید ایاز هم حالا در راه باشد. اکاش فرهاد را دستگیر کردن، نزد ما می آید. البته می آید ظفر، البته می آید. بین خواهرش در دست ماست. او عزیز است. شاید دیر کند اما می آید. مرا گوش کن. همین که آمدن فرهاد را تیر باران میکنید. فهمیدی؟ به دودیلگی و ایاز باشد دست نمیرسانید. مسئله او را من خودم حل میکنم. البته روز همه آنها را نیست میکنیم. خیلی عذاب کشیدیم ولی حمزه را ریشه‌کن کرده نتوانستیم. جناب، یک تاکسی می آید. بسیار خوب، آماده انگیرد. ایاز بیاید و اکاش را به عزرائیل سپارد. از پی کارت شد. خدایا یار و مددگارم باش. آکات کجاست؟ خواهرم کجاست؟ در اینجاست ایاز، در اینجاست. خوش آمدی. من حالا هیچ چیزی رو نفهمیده تو رو بیهوش کرد. اکام رو فیدو نخواهم کرد گفت. من هم تو رو دیده و دانسته فرستاده نمیتوانستم فرهاد. خواستم که با او روم، اجازت نداد. در رو قلب کرد و رفت. فرهاد برخیز، در رو کشا یا یگان کار کن. باید به نزد ایاز رویم. فرهاد، ایاز به نزد کلیچ رفت میگویم، نمیشنوی؟ باید از اینجا برایم. در رو کشا. از اینجا برآمد نیست. چه کاری که خواهی کن آن در رو تنها با کلید خواهی کشاد. برای به اینجا ندر آمدن مخصوص تیار کرده هم. اما ایاز تنها است. اگر ما نرویم خدایا. بیاز نترس خواهرم. اکات آمد. اکای ایازت تو را گرفته از اینجا می رود و دیگر اصلا جدا نمی شویم. بیاز نترس خواهرم. این خیل نکنید. من به هیجان می آیم. حالا گریه می کنم. تو هم گریه را بس کن. حتی به مویت هم ضرر نمی رسانی.
به ایاز هم آسیب نمیرسد. فهمیدی؟ تنها او فرهاد را به من سپارد بس است. با او نرس. بیا بهترش کار را کشال ندهیم ایاز. بین، من به وعده‌ام وفا کردم. چه خیلی که گفتم خواهرت اینجاست، اما میبینم که تو به وعدت وفا نکرده ای. به تو گفته بودم که فرهاد را میخوام. اگر او را پنهان داری از خودت خفه شو. ایست. اکام از من خبر انتظار است. خودش را به تو میسپارم، اما اول میخواهم خواهرم را ببینم. رویش را کشو. خب مادامی که دیر باز همدیگر را میشناسیم، سخنت را رد نمی کنم جوانی زیبا. شناس شو. خواهرت بیاز. بیاز؟ خواهرم. اکا بیاز دخترم در خانه ای؟ بیاز خدایا توبه، این دختر 2 روز باز در کجاست؟ باز به یگان مشکلی دوچار نشده باشده؟ او در خانه نیست خالای صدیقه؟ نیست دخترم، اگر می بود می شونید. اپای بیاز، اپای بیاز. اپای بیاز ما آمدیم. دخترم بس است، درو می شکنی. اگر او در خانه می بود بر وقت درو می کشد. رفتیم زود از اینجا. اما او باید در خانه می بود. درو مرد بینیم التماس. نه، این خیل نمی شود. به اجازت به خانه یگان کس نمی دروی. بیا دخترم می رویم. رفتیم بعد اومده می بینیم. رفتیم جانم. او در درون است. در درون است. بیاز، بیاز. ایستا دخترم، آمدم جانم. بیاز، آمدم. بیاز. خدایا توبه، قربانت شوم. ایستا من یاری میدهم. ایستا دخترم، ایستا یاری میدهم. این کارو کی کرد؟ دخترم این کارو کی کرد؟ ازگی؟ اپای بیاز. خوب هستی ازگی جان؟ تو 2 روز میشود که ناپدید هستی. گوش کن ایاز جان، اگر بگویی که اکات فرهاد کجاست به این دختر ضرر نمیرسد. اکا و خواهر از اینجا رقص و بازی کرده می روی. لیکن اگر هنوز هم تو فرهاد را پنهان داری، در پیش چشمانتان جانش را می گیری. فهمیدی؟ فراموش نکن، مجبوری که انتخاب کنی. امروز یا اکا یا خواهرت به آن قبر می درآید. اکنون به من بگو فرهاد در کجاست؟ چی شد؟ این بازیچه است. با یک تپانچه آمدی. نگاه کن ظفر، میبینی؟ ایاز به اینجا آمده است با یک تپانچه تا ما را کشته خواهرش را نجات دهد. ابله‌ها، همتان میخواهید در رو قهرمان شوید. این چه عقل است؟ بیا یک حساب کتاب میکنیم. چی میگویی؟ فرض کردیم که مرا پراندیم، مردم. با تیر دویمت ظفر را پراندیم، مرد. ظفر
در بیرون ما چند آدم داریم؟ 16 آدم داریم. 16. خیر به فکر تپانچه ایاز چند تیر دارد؟ اگر با عقل باشد یک دانه تیر را به بالا گذاشته باشد همگی 15 دانه می شود. 15. اگر یگان تیرش به خطا نرود باز هم کمی می کند. 3 نفر زنده می ماند. خیر بعد این 3 نفری که زنده می ماند با ایاز و خواهرش چیکار میکرده باشند؟ تخمینم کرده نمی توانم قماندان کلیچ. مویه های بدنم راست می شوند. دیدی ایاز باز هم احمقی میکنی. خلاص غیر امکان است. حساب خانه به بازار راست نمی آید. اکنون چیکار میکنی؟ خواهرت را چه خیل نجات میدهی؟ ها؟ نه نیت دارم تو را کشم قلیش دهن و نه این سگان افلاست را، چون که هیچ کدامی شما ذره قدر ندارید. اما من آدمی هستم که 90 میلیون دلار ارزش دارم. ها؟ فرهاد چی کار میکنیم؟ اگر آن سگ دادر خواهرم را کشد همه چیز تمام می شود. دعوای و معوا نیست، همش تمام شد. مرا می فهمی؟ من بعد من هستم، انتقام من است. اگر جگر کلیچ را نکنم او را به 7 قبض زیر زمین گور نکنم آدم نیستم. اگر قصاص مادر، پدر و دادر و خواهرم را نگیرم آدم نیستم. یه درویش، این خطای تو نبود پسرم. جنابی تحسین گلسوم، او با شما دروغ میگوید، شنیدم. با شما آسیب رسانیدنی. فهمو آروم شو بیاز. با تلفن صحبت میکرد، شما را به دام افتانیدنی است. با او باور نکنید. میدونم بیاز، میدونم. اما به خدا شکر میکنم که موفق نشد. نقشهشان برباد رفت. آخر برای چی؟ شما با او کمک کردید، کار دادید. رحمتی او همین است، نمیفهمم. اول بشین آروم شو. بشین. شخصی که گلسوم میدونستیم اصلا جاسوس بوده است. به این هم اینجا برای مرا به دام گرفتار کردن آمده است. این همه نقشه افلاس اونهاست. دشمنهای ما را فرستادند. مگر او هم دههای تو نبود؟ وای گلسوم نبود از خواهرم. یعنی گلسوم گم شده است. کی میدونه شاید اگر خواهرم را پرانی من هم از سرم میپرانم. منو بیاز یک جای میمیریم. اکنون پران، کلنگ را پخش کن. اگر به ثروتت دلت نسوزد پران. چی نگاه میکنی پران؟ اما فراموش نکن کلیش دهن، همراهی من 90 میلیون دلارت هم به مزار می رود. اگر خواهرم نباشد من هم نیستم. من نباشم پولت هم نیست. خوب فکر کن کلیش دهن. من برای یکم، برای خواهرم نترسیده جانم را فدا میکنم. اما تو چی؟ حالا بایگریت را فدا میکنی؟ ها؟ خواهرم کمی بنوش، آرام شو. اینها کیستند جناب تحسین؟ چی میخواهند؟ اینها کیستند؟ اینها دشمنان اشدی این وطن هستند دخترم.
آنها نمیدانند که این زمین اجدادی با دعای بزرگان پرفیض شده است. در کجایی که کسی برای حق و خلق کار کنند، آنها زود او را به دام می‌افکنند. من بعد وظیفه ما باز هم با دقت‌تر بودن است. هوشیار باید باشیم. اکنون چهره‌تان را گشایید، سرتان را خم نکنید. ما مسافر این راه هستیم. در این راه یار و مددگارمان تنها خدا است. خدا دامهای آنها را نابود میکند. من به این باوری کامل دارم. انشالله جنابی تحسین، انشالله. اکنون قرارت را بگو قلیش دهن. یا ما را سر میدهی، ما میرویم و تو باشی پولت را میگیری، و یا ما میمیریم و تو هم پولت را فراموش میکنی. باید اعتراف کنم که تو را بیهوده ابله گفتم. تو اصلا چه خیلی که می نمایی ابله نبوده ای. باشد، راضیم. تو غلبه کردی. جناب مطمئن هستید؟ دختر را رها کن ظفر. اما جناب ظفر، دختر را رها کن گفتم. روید با هم بپیوند. بیاز. اگه جون نترس خواهرم، نترس. گذشت. حالا خواهرم را گرفته میروم. از قفایمون کسی نآید. فهمو؟ هنوز که فکرم را عوض نکردم از اینجا دفع شد. کاسه صبرم را لبریز نکن. بیا. قلیچ، با آدمانت بگو سلاحایشان را پایان کنند. سلاحایتان را پایان فرارید. فرارید گفتم. بیاز، تو به ماشین سوار شو. بیرم. کلید این ماشین در دست کیست؟ هیچ کس از قفای ما نآید. وگرنه تو میدونی که من چیکار میکنم خلیش دهن. باور کن یک لحظه هم فکر نمیکنم. نقشه همان چگونه است جناب؟ از قفایشون میرویم. نقشه همان خوب جریان دارد. خیلی خوب. عالی. جناب شما خوب هستید؟ خوبم ظفر، خیلی خوبم. هیچگاه احوالم چنین خوب نبود. ایاز را بدام افتاندیم بین. باز من بریدم. کلیش دهن برید. من بریدم. بیاز جان، نترس خواهرم. اکنون تمام. کسی به ما آسیب رسانده نمیتواند. نترس خواهرم، نترس. بیازم، خواهرم. اکای جون، خدایا هزاران بار شکر. تو رو یافتم. اکنون بیمیرم هم ارمانی ندارم. خواهری مهربانم، ایستا تو رو سیر شده تماشا کنم. اینقدر زیبا شده ای، اینقدر کلان شده ای. اکای جون، اکات قربانت شود. بیا اکنون میرویم. چی شد ظفر؟ چشمانت را کلان باز کرده نگاه کردم است؟ من فکر کردم که دختر در حقیقت خواهری ایاز است. ظفر خواطر نشو، تنها تو ابله نیستی.
شد بسیار فکر نکن. ما زفرمون را جشن میگیریم. زفر. خیر این دختر کیست؟ از چه تیم است؟ برای آن که کسی نفهمد دختر را از بیگانگان انتخاب کردم. این اولین سپارش به اوست. او برای دریافت فرهاد به ما کمک میکند. وقتی فهمیم که فرهاد سگ کجاست این کار به آخر میرسد. کسی اومد. با فکر تو کلیچ است. شاید ایاز جایمان رو گفته باشد. امیدوارم که همین خیلی است گل. امیدوارم که جای ما رو گفته است و خواهرم رو گرفته است. همراه من بیا. فرهاد چی کار میکنی؟ در همینجا پنهان میشوی؟ نه. مرا گوش کن گل. با درون درا. نه. تو رو تنها نمیگذارم. من بسیار آدمون رو از دست دادم گل. نمیخواهم که تو رو نیز از دست دهم. توب نمیارم. تولا میکنم. مرا گوش کن. با درون درا. زود. نه. اگر مردنی باشیم همراه میمیریم. ایاز؟ اکا این چی کاری کرده بود؟ مرا دیوانه کردن میخواهی؟ اکا اول گوش کن. ای بچه تو با من امانت هستی. اگر به تو یگان چیز شود من چی کار میکنم؟ من بیاز رو رفتم. او رو آوردم. او در همین جاست. بیاز؟ چی خیلی؟ بعد میفهمانم. بیاز همین جاست. در بالا. رفتیم. بیاز خواهرم جگرم اکای فرهاد. اکای فرهاد. بیاز جون خواهر زیبایم تو رو یافته نتوانستم تو رو التماس مرا ببخش مایلش ایستو بروی گلت نگاه کنم پدر و مادرم از تو سیر نشدن اقلا من سیر شدم آقا جون چرا نگاه میکنی اکرم؟ اینجا بیا این پدری تو وقتی که تو خورد بودی تو رو از آغوش مادرت دزدید و بعد بانی هم تو رو به اون نشان نداد
من چی کاری که کرده باشم برای خوبی تو کردم دخترم، برای زندگی نیک در مکتبای بهترین خواندنت کردم، برای از یگان چیز محروم نماندنت کردم دخترم. алло алло, Тариқ, ман ҷононам. апа хуб асти? бисёр хавотир шудам. хубам. аз ту як чизро хоҳиш кунам, барои ман иҷро мекунӣ? бигӯ апаҷон, ҳатто фармон де. саваш дар куҷо будӣ писарам? падарат туро пурсид. омадам ку, бисёр гап назанед. гурусна ҳастӣ? бароят хӯрок гарм кунам. акай аяз, акай фарҳод, ба қабри кӯдаки ғариб навиштаҷотеро гузоштам. то ҳол нахондед. дар буғча шуморо интизор мешавам, аммо намеоед. илтимос маро пайдо кунед. ба ҳазрати шумо тоб намеорам. ҳарди шуморо сахт ёд кардам. ту дар куҷо мегардӣ? дар ширкат будам, падар. آفرین پسرم، کار کن. زینهار تنبلی نکن. میدانی سرمایه جندن انشاءات سرمایه اقتصادی ماست، همین طور نی؟ خواندی؟ بله خوندم. اینها رو کی نوشته است؟ همان بچه بی ناموس و بی عقل است کو ایاز. خواهر او. ایاز خواهر داشته است؟ با فکری من در حقیقت او زنده نیست. شاید جاسوسان او را کیها گور کرده باشند. باز یک برادر داشته است. جنازه او را باشد پگاه خواندنی. این سگ از بی کسی عذاب نمی کشد. عادت کرده است. اوف، کجا شدی طریق؟ زودتر بیا. جانان دخترم، برای چی در نزدیک میستی؟ به خانه درآ. من بعد به این خانه هیچگاه قدم نمیگذارم. حاضر طریق چیزهایم را میآورد، او را انتظارم. خانه را ترک میکنی؟ مرا میپرتایی ها؟ بله، خانه، شرکت و شما را نیز ترک میکنم. در دور خوی شما دیگر زندگی کردن نمیخواهم. رفتم مادرم را پیدا میکنم. وقتهای به مادریم را اصلاح میکنم و دیگر هیچگاه مادرم را ترک نمیکنم. شنیدید؟ مرا از مادرم جدا کردن نمیتوانید. جانان دخترم، چیزهایی هست که نمیدانی. بس کنید، دیگر گپ نزنید. یک کلمه هم شنیدن نمیخواهم. با دوری خوی شما تاب ندارم. دخترم، مادرت رو یافته نمیتوانی. پیدا خواهم کرد و کسی به یافتن مادرم مانع شده نمیتواند. شما هم اگر لازم آید تمام دنیا رو جستجو میکنم و مادرم رو. مادرت رو یافته نمیتوانی. مادرت مرد. نفس آخری نشو در پیش چشمم برآورد. ака инро бубин. духтари калон шудааст. то ҳол бовариам намеояд. безебак, ту ка ин қадар зебо шудӣ? ту худат безебак ҳастӣ. якрав хоҳари ман зебои дунёст. бас аст охир. бимонед то ки духтарак нафаси озод гирад. беяз, аз мо ранҷидаӣ? хоҳарам, мо туро бисёр ҷустуҷӯ кардем. худо шоҳид аст ки ҷое накуфтаамон намондааст. мурд гуфтаанд ва мо ноумед шудем. барои ҳамин туро наёфтем. илтимос, аз мо наранҷ. байлаш, наранҷ. нахуд ман аз шумо ранҷам, ака. шумо ҷони ман ҳастед. тамоми ҳастии ман шумоед. аз ҳаяҷон хурсандиамро ифода карда наметавонам. ҳар дуятонро дар рӯбарӯям дида
бисёр дода шудам. намехоҳам ки аз чашмат як чакра ашк резад. гирья накун. мин баъд мо ҳеҷ гоҳ ҷудо намешавем биаз. сардай хоҳарамро ман ҳам каме дарду ҳасрат кунам, ҳам биаз аз ту бештар маро дӯст медорад. ҳамин хел не? бигӯ. аязро бисёртар дӯст медорам, бигӯ. гӯш кун. агар акаи фарҳодро гӯӣ меранҷам, фаҳмидӣ? ба хоҳарам фишор наор. охир куҷои туро дӯст дорад безеб? худоё тавба. безебро бубин, даҳонаш кашол аст. аяз гӯ, аяз. худоё тавба. ин ҳангоми хурдиашам ҳамин хел буд гӯл. хоҳарамро ба тарафи худ кашида ба дасташ қанду набод медоду аз ҳама бисёр акаи аязамро дӯст медорам бигӯ мегуфт. баъд ба наздам оварда мепурсед. бигӯ бисёртар акаи аязатро ё ин ки акаи фарҳодатро дӯст медорӣ? беяз бошад дар доманаш қандҳоро ҷамъ карда боз бечора кӯдак даҳонашро пури қанд мекард ки ин акаи аязаш нагирад. хайр чӣ шудааст? аз байн солҳо гузашт, шояд фикраш иваз шуда бошад. бигӯ хоҳарам, акаи аязро бисёртар дӯст медорам, бигӯ, то ки аз алам битаркад. ҳардуятонро дӯст медорам. худо бори дигар нисиятро ба мо насиб нагардонад хоҳарам. мо ҳарду низ туро сахт дӯст медорем. ман бисёртар дӯст медорам. худоё маро бубахш, ман ҳозир туро. не, ман ҳам дорам. нигоҳ кун, бо одоб бош. хоҳарамон ҳаст, бо одоб бош. тариқ, писарам, чӣ гап шуд? магар ту аз ман ранҷидӣ? хонаро тарк мекунӣ? ба куҷо меравӣ? модар, як тараф истоед. бинам дастам канда шуд. не, намешавад. ҳеҷ гоҳ роҳ намедиҳам. модар, ба худ биёед. ором шавед. чӣ хел ором шавам? охир писар ягонаи ман хонаро тарк мекунад. худоё тавба, ман чӣ кор кардам охир? то мурдаамро нагуронӣ, аз ин хона ба ҳеҷ куҷо намеравӣ. мурдаамро нагуронед? модар, ин чӣ гуна сухан аст? эй худо, ту маро ба чӣ имтиҳон мекунӣ? модар сарде, аз роҳам як тарафи. не, ба ягон ҷо намеравам. ин чизои ҷонон аст. чӣ? писарам бигӯ охир. 2 соат боз ин ҷо либосҳоям чиркин шудам. боз ман чӣ фикрҳо кардама? зуд писарам, фикрашро иваз накарда зуд бубар ки аз ин хона зуд дафт шуда равад. зуд писарам, зуд. кани зудтар. модар, кошки ба монанди апаам ҷасорат медоштам. бисёр мехоҳам ки аз ин хона биравам. писарам, ту нав худа танҳо ба мағоза рафтанро ёд гирифтаӣ. аҷабо, ба куҷо меравӣ? девона аст. ту як рӯз аз хона фирор карда ба маҳаллае рафта будӣ. аз гази тавдон заҳролуд шуда будӣ. он рӯз модарат бо ту дар як меҳмонхона будааст. вай ҳам ба монанди ту заҳролуд шудааст. вақте ки ба беморхона омадам, дар бари ту хоб мекард. духтурон кӯшиши зиёд карданд, аммо наҷот дода натавонистанд. дар он ҷо модарат ҷон дод. духтарам, ба ман нарасед, дур истед. бо айби шумо бо модарам хайру хуш накарда баромадам. охир ӯ дар барам будааст. агар дастамро дароз мекардам, ба ӯ расида метавонистам. модарамро дида метавонистам. бӯяшро ҳис мекардам. духтарам, лозим нест. як тараф истед. агар модарам набошад, шумо ҳам нестед. барои шумо дигар дар ин ҷо ҷой нест. мин баъд шумо барои ман мурдаед. то вақте ки зиндаам шуморо намебахшам. апа, جانان دخترم نرو دخترم نرو جانان
بیاس تو در حقیقت خیلی زیبا شده ای. وقتی خورد بود فکر میکردم که بیزیب است و کسی او را نمیگیره. خاموش. دهانت رو میشکنم. دهان کشال. توبه. من چشم نرسد گفته چنین میگویم. تو چرا عصبی میشوی ها؟ ای گپ نزن. چای تیار است. تو رو تشویش دادیم گل. دستانه درد نکند. این کسی ینگه همان هستند. چی گپ شد؟ بعضی ها از خود رفتند ولی من در جایشون میشنانم. مرا دیوانه نکن. بیاس دویم آنها گپ میزنند. کمی تو هم نقل کن. اینقدر وقت چیکار کردی؟ اویلا دور شدی؟ چی ها میگویی؟ تو چی ها میگویی دختر؟ حالا او کودک است. چه خیلی کودک است؟ آخر دختری کلان شده است. مگر ناممکن است؟ ناممکن است. با آکه هایش مسئله نکرده اویلا دور نمیشود خواهر من. همین خیل نه بیاز؟ نه خاندار نشدم. تنها شمایان را میجستم و با این فرصت نداشتم. خیر تو این وقت در کجا بودی؟ وقتی اکای ایازم را گم کردم از کوچه زنی مرا دریافت. از دستم گرفته به خانه اش برد. او بی‌فرزند بود است. مرا فرزند خان گرفت. مرا به وایه رسان سلامت باشد. شناسنامه‌ات رو عوض کرده ای. برای همین تو رو یافته نتوانستیم. خدا از آن زن هزارها بار راضی باشد. ما را به نزدش ببر که ما هم دستان تربیتگری تو رو ببوسیم. ای گربه من نفرت دارم. آخر در کودکیت گربه رو دوست می‌داشتی؟ حتی تمامی گربه‌های کوچه را جمع کرده به خانه می‌آوردی. بله همین خیلی بود. ولی باری از پیشم یک گربه برآمد و مرا ترسون. بعد نفرت پیدا کردم. فهمو. آخر رفت دیگر نترس. من اکنون میروم. تا بازدید بیاز جان. شما رو تبریک میکنم. تشکر گل. تشکر ینگه. وای اپی گل. تشکر اپی گل. آخر دلم با تو میسوزد. چرا چیزی نمیخوری؟ گیر شیرت رو خور. بخور. آخر تو گرسنه‌ای. اپای بیاس. لبای جانم. تو هنوز اکه هایت رو نیافته ای همین طور نه؟ یافته نتوانستم ازگی جان. انیخترش آنها مرا یافته نتوانستند. ما فکرم آن نوشته جا در سر قبر ندیدن. شاید که به سر قبر خواهرتان نمی رود. نه این خیلی نگو. برادرانی من خواهرانشان را اصلا فراموش نمی کنند. شاید که آن مکتوبی من پرید و رفت و گم شد. پگاه به سر قبر باز می روم. این دفعه خدچه نوشته و بالای آن سنگ می گذارم. البته اگر سنگ گذارید خدچه پریده نمی رود. تو اینقدر دانایک هستی ها؟ باید فوراً به قماندان کلیش خبر دهم. بیاز در این به وقتی به کجا می روی؟ خوابم پرید. خواستم کمی در باغچه هوای تازه گیرم. در این به وقتی تنها به بیرون نبرو. با اکه هایت خبر ده. فهمیدی؟ با تو لباس آوردم.
ташаккури зиёд. чӣ шуд беяз? ҳеҷ чиз, хобаш паридааст. ба ҳавои тоза баромадааст. тинҷияз гул, ту барои чӣ баргаштӣ? дар даруни мошин телефони бесиматро фаромӯш кардаӣ. шояд лозим мешавад. шумо чаро инро доред ака? магар полис ҳастед? ин қиссаи дароз аст хоҳарам. ту ба хона даро. шаби хуш. шаби хуш ҷонам. ташаккури зиёд. чӣ коре ки кунам пеши ту қарздор ҳастам. кори кардаам танҳо овардани телефони бесим аст фарҳод. қарзи чиро нафаҳмидам. ман меравам. ҳа, гӯш кун. ту пас аз ёфтани хоҳарат боэҳсос шудаӣ, а? худатро ҷамъ кун. ман ба ин ҳолатат одат накардам. бу додзанон гап назанӣ, ҳайрон мешавам. توبه این چی دخل دارد؟ چی دخل دارد؟ انا همین خیل شب. خیر، شبی خوش. با تو هم دختری دیوانه. زفر چی شد؟ آن دختر زنگ زد؟ نه جناب، تا حال انتظارم. چیزی شده است، باید تا این وقت زنگ میزد. دختر نو شاگرد است جناب. شاید شخصی با تجربه را استفاده نکرده خطا کردید. گوش کن زفر، من تو را دیگر آگاه نمی کنم. به من کار کردن را یاد نده. باید شخصی می بود که او را کسی نشناسد. به فکر من آن دختر هوشیار است، از عهده کار می براید. خب این گپ ها را یک سمانیم. من اون تو کارهای زیاد داریم. زود بیا. به من ده، به من ده. این از من به خواهرم سورپریز است. منمانی با پیاز. آخر این چندان مزه خوب ندارد. آخر چرا؟ تو منمانی پیازدار رو دوست می داشتی. حتی از مادرم خوراک نپذید منمانی پیازدار کنید گفته التجا می کردی. حالا چی شد؟ بله همین خیلی بود. ولی اون دوره گذشت. اون وقتا کودک بودم. کلان شدم طبعم دیگر شده است. خوش نقل کنید. اکنون همدیگر را یافتید، به وصال همدیگر رسیدید. من باید چی کار کردن میخواهید بچه ها؟ حالا فکر یگون چیز رو نکرده ایم امکی صراف. از خورسندی به سرمون یگون چیز نمی آید. اصلا من یک نقشه دارم. نیرومند میشوم. چنان نیرومند میشوم که قلیچ و دیگر شخصان بد را زیر پا میکنم. این از کجا برآمده؟ در سر تو چی فکرها هست ایاز؟ وقتی که در نزد جناب هالدون کار میکردم به خاطر خدمتایم کمی زمین داده بود. ارزشی نداشت. اما حالا از نزد آن زمین شاهراه میگذشته است. یعنی این خلکه جان در آن زمین ها بیناها میسازیم و از ارزش مقرریشان 5 مراتب قیمتتر میفروشیم. پول باشد پول، ملک باشد ملک، منصب باشد منصب و همه یک جایه به دام شیطان گرفتار میشویم. همین خیلی نیست؟ هر کس که با قوه، ملک و منصب برا براید یارش شیطان می شود پسر. هر کس که با حق برا براید یارش خدا بود. این را اصلا فراموش نکن. درست میگوید امکی صراف، اما بی پول هیچ کار کردن نمی شود. این هم درست است پسر، لیکن با پول جنگ کردن دائما به انسانیت مصیبت آورده است. با شما میگویم که نظر به غلام پول شدن، پول را به خود غلام کنید به است. نظر به غلام پول شده، گناهگار شدن، بهتر است آن را درست استفاده کنید که برایتان سنگ راه جنت شود. مقبول آن است که با بدی مبارزه برید پسرانم. مثال شما فکر کنید، شما یتیم هستید، از کوچه آمدید،
ва чӣ будани камбағалиро бисёр хуб медонед. ман ба шумо тавсия медиҳам ки ба худатон бар ин одамҳо хонае бунёд кунед ки онҳо соҳиби ҷойи оддӣ ва гарм шаванд. ана ҳамин тавр ниёзмандонро шумо худатон мефаҳмед. мебинед ки онҳо пардохт кардан наметавонанд, имтиёзҳо медиҳед. инчунин ҳам фурӯш ва ҳам савоб ва ҳам дуои камбағалонро мегиред. чӣ мегӯед ҷавонҳо? намешавад? наход нашавад. албатта мешавад. ба монанди шаҳрак дар байн мактаб месозем. инчунин як ятимхона ҳам. чӣ мегӯй яка? инчунин як ятимхона. ташаккур. хайр гап зан ҷаноби муфид. ин масъалаи муҳиму фаврӣ чӣ будааст? чиз чӣ хел гӯям ҷаноб. бисёр кӯшиш кардам, аммо ҳеҷ бекор карда натавонистам. чиро? гузаргоҳи охирини шоҳроҳро. ту аблаҳ ҳастӣ муфид? барои чӣ бо чунин сарвати табиии бебаҳоямон ин корро кунем? чӣ аз ин бармеояд ки ҷаноби ҳалдун ҳанӯз ба шумо нагуфтааст? ҳалдун чиро ба ман нагуфтааст? заминҳои атрофи шоҳроҳ. ту бисёр шафшаф накун, гап зан охир. ягон тоаш аз он ширкати чандан набудааст. ту чиҳо мегӯӣ? пас он заминҳо ба кӣ тааллуқ доранд? аяз аз они аяз шингул будааст. дар вақташ ҷаноби ҳалдун ба ӯ додааст. муфид, ту медонӣ ки чиҳо мегӯӣ? маро гӯш кун. писарам саваш ба ман гуфт шоҳроҳҳоро иваз кунем. барои ин як олам ҳуҷҷат омода кард. ба паррандаҳо зарар мерасондаем, табиатро вайрон мекардаем. акнун мегӯед ки заминҳо ба ҷандан иншоот тааллуқ дорад. набошад чаро ман дар телевизион баромад кардам? мутаассифона хатои калон шудааст ҷаноб. хато будааст. саваш, писарам саваш, ту тамом шудӣ. ширкати муштараки байналмилалии TM International ҳамаи хоҳишмандонро барои омӯхтани забонҳои хориҷӣ аз ҷумла англисӣ, русӣ, хитоӣ ва олмонӣ даъват намуда 13% тахфиф пешниҳод менамояд. муаллимони мо дар кӯтоҳтарин муддат ба шумо забонҳои хориҷиро меомӯзонанд. суроға шаҳри душанбе маҳаллаи 102 дар сеюм ошёнаи бинои тоҷ. муфассалтар бо рақамҳои 93 802 21 98 522 49 89 ва 232 42 33 занг занед. TM International бо ҳам ояндаи дурахшонро месозем. 23 ноябр соати 17 филармонияи давлатии Тоҷикистон ба номи Ака Шариф Ҷураев консерт ва базми ҳаҷву ханда бо иштироки Зафар Аюбӣ, Зиёвиддини Нурзод, Шаҳриёр Давлатов, Шаҳзоди Даврон, азизам чӣ гуноҳ кардам ту меранҷӣ магар Рамазони Салимзод, ларки ҳасин наҳотелар канар шодана Наимҷони Сайдалӣ, майда майда меравӣ нозакон мефора бо нигоҳи ва театр студия Ғарибшо компания. телефонҳо 918 68 52 97 ва 93 555 55 41.
студияи симо ва позитив продакшн тақдим мекунанд. Ana raftam darvoze, ana raftam darvoz, raha koshtu ro darod. дар соли ҷавонон рамазони салимзод бо суруди навбати хеш Туй tabrasam albatta mabodom, ye tu chedo pleshafiti. базморо чунин ном гирифтааст суруди навбати ӯ Oji duktare maro tu divona kuni. аз шунидани суруди рамазони салимзод дилҳо дар тапеч мешаванду ва ба рақс даъват мекунанд. To naqsh khayoli dost ba moz, maro hama umr khud tamashoz. ба наздики суруди нави рамазони салимзод бо номи базморо дар сартосари тоҷикистон паҳн мешавад.